في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس، اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله جل وعلا، وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، وبعد. منی دوست و عزیزاں، من درستاں چہ پیسر اللہ سبحانہ و تعالی شکر گراں کہ مارا و شمارا توفیق داتگی اے مبارکیں جاگہ اللہ مسیتا اے اجتماعی کتا ما اللہ واسطہ سبحانہ و تعالی۔ مرچیگیں موضوع منی دوستاں کہ ما آئی لوٹاں ابر بکناں، اے یک سکیں ضروری ایں، یک سکیں مہمیں موضوع اے کہ سرحال گشنتی۔ اے موضوع منی دوستاں کہ ما اختیار کتا مرچی آئی بارہ ابر بکناں، النفاق، نفاق، منافقی۔ منافقی چی اے؟ و کیا منافق گوشگ بیتیں؟ چیا منی دوستاں، منافقی چونہ دو قسمہ۔ یکی گوشنتے النفاق العملی، یکی گوشنتے النفاق الاعتقادی۔ یکی اولی نفاق کہ آئی گوشگ بی، ما اگہ بلوچی بگوشیں، آ کسانکی نفاقی۔ کجامی؟ ہمے کدی کدی مردم نبی صلی اللہ علیہ وسلم صفات گوشتگاں، اے منافقانی ہمے کہ عملی، ہمے کارانی کہ توکا کہ، مردم عمل توکا کہ، اعتقاد توکا نہیں، مردم عمل توکا کہ، گوشنتے النفاق العملی، بزاں مردم آئی عملان توکا کہ، مثلا اذا وعد اخلف، اگاں وعدہ کن، وعدہ خلاف کن، اے منافقان صفاتیں۔ و اذا حدث كذب، اگاں ابر کن دروگ بندی، اے منافقان صفاتاں۔ و اذا اؤتمن خان، اگاں تو امانتی دا، امانت خیانت کن، اے منافقان صفاتاں۔ منی دوستاں، ایشی ما نہ لوٹیں ابر کنیں، ایشی مرچی یک کرا کنیں۔ ایشی چی دگہ سکیں مسترین مزنین ہا، ہمائی ما لوٹیں بزانیں۔ آئی گوشنتے النفاق الاعتقادی، ادا دل توکا منافقیں۔ ظاہر منافق نہیں، دل توکا منافقیں۔ منافق منی دوستاں، ایشی اعتقادی گوشنتے، آئی عقیدہ توکا نفاق۔ اے کئی منی دوستاں منافق؟ منافق ہما ہیں کہ وتی ظاہری اسلام ظاہری کنتے، بلے دل توکا وتی اسلام نہ لوٹی۔ ما ہمشی لوٹیں مرچی بزانیں۔ اے کئی؟ چوشیں مردم ہستیں اگہ انا؟ اشانی صفات چیا؟ چی ڈولا ما اشی بزانیں؟ چی ڈولا ما اشی وتر بچاریں اے مردمان چی؟ اشانی خطورت چیا مئے مسلمانانی سرا؟ اے چیزاں مرچی منی دوستاں ہبر بکنیں۔ چیا ما آخری اے وقتاں گندگے آں کہ مئے بلوچانی توکا اے چیز باز بئیگئیں۔ مئے بلوچانی توکا اے چیز باز بئیگئیں۔ من لوٹاں اے چیزا شما درو ما بلوچ بزانیں کہ اشانی حقیقت چی ایں۔ اے ظاہری اسلام ایں، مسلمان گوشنتے ما، مسلمان ما، مسلمانی چوکیں، بلکہ انچیں ہستیں مسیتاں ہوں تو گندئی ئے، بلکہ انچیں ہستیں آیات ہوں تی دیما تلاوت کنتے۔ مرچی منی دوستاں، ما لوٹیں اس چیزا بزانیں۔ چیا منافق بس نبی صلی اللہ علیہ وسلم دورہ بیتگاں، ختم بیتا، خلاص بیتا، اگاں دنیگا ہستاں مئے توکا؟ منی دوستاں، چی ڈولا منافقی در اتکا؟ چی ڈولا منافق اتکگا؟ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ اللہ سبحانہ و تعالی پیغمبری آئی ءَ دا، انچو کہ شما زانے، آ مکہ ءَ نشتگا، مکہ مکرمہ ءَ نشتگا نبی صلی اللہ علیہ وسلم، اللہ سبحانہ و تعالی آئی ءَ پیغمبری دا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم وتی قوم دعوت داتا، قریش عرب، قریش عربانی سردار اتاں، مکہ ءِ نندوک اتاں و کافر اتاں و مشرک اتاں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءَ دعوت داتاں۔ مکہ ءِ توکا مردم دو قسمہ بیتاں، یا کہ آ کافراں، پورا ظاہری گوشتے من کافری آں، من دین ءَ قبول نہ کناں۔ و ہمے گیشتر مردم ہمے ڈول اتاں کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دعوت قبول نہ کتے، قریش کافراں۔ و دومی قسم آیاں کہ مسلمانی قبول کو، کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پیغمبری قبول کو، مسلمان بیتاں، گڑا آ پکائی مسلمان اتاں۔ آیانی ایمان ہنچو مضبوط کوہانی ڈولا، آ ہچ نہ سرینتاں۔ چیا آ دین اسلام ءَ پترتاں پہ یقین، پہ عقیدہ، زانت کہ دین ہمشی۔ پیغمبر واقعی اللہ سبحانہ و تعالی دیم داتا۔ گڑا مردم منی دوستاں مکہ ءِ توکا چوئی قسم اتاں؟ چنچو؟ دو۔ یکی کافراں، ظاہریں کافر، ڈنا و توکا، ڈنا بزاں و دل توکا، یا کہ پکائیں مسلمان اتاں، دگہ سئے قسم نیستا۔ نبی صلی اللہ علیہ وسلم منی دوستاں 3 سال، 13 سالا مکہ ءِ توکا دعوت دات۔ داں کہ 13می سالا رند اللہ سبحانہ و تعالی امر دا کہ ہجرت بکن، برو کجا؟ کجا برو؟ مدینہ ءَ۔ درت نبی صلی اللہ علیہ وسلم ہجرت کتی چہ مکہ ءَ شو مدینہ ءَ۔ مدینہ ءَ مسلمان گیشتر تاں۔ مدینہ ءَ منی دوستاں دو قبیلہ ہستہ مزنیں۔ عربانی قبیلہ دو، یکے الاوس، یکے الخزرج۔ اے دوئیں مزنیں قبیلہ تاں مدینہ ءِ توکا، اشاں گیشترا نبی صلی اللہ علیہ وسلم ءِ دعوت قبول کو۔ گوشتے مکہ ءِ مردم، تئی مردم ترا نزیرنت، تئی گوما نہ اوشتا، تو بیا مئے کرا۔ مئے ملک ءَ بیا، ما تئی دین قبول کتا، ما تئی پیغمبری قبول کتا۔ گڑا ہمشی نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ ہجرہ کنتے، روتے مدینہ ءَ۔ دومی سال ءَ منی دوستاں ہجرہ ءِ، ہجرہ ءِ مطلب ہمشی ملکا چی درا دگہ ملکی ءَ شو، کافرانی ملکا درا مسلمانی ملکا روگ۔ نبی صلی اللہ علیہ وسلم دومی سال ءَ کافراں گوں یک جنگی بیت، درستاں چی مستریں جنگ۔ آئی نام الفرقان۔ اللہ آئی جنگ نام کو الفرقان۔ او جنگ منی دوستاں غزوت بدر ایں۔ غزوت بدر اولی جنگ نبی صلی اللہ علیہ وسلم مسلمانانی گوں کافراں بیتیں۔ منی دوستاں، ادا کافر مسلمانانی تعداد کم ءَ، 314 مردم باں تقریباً مسلمان، نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوں صحابہ ءَ، و کافر 1000 مردم بنتے۔ من نہ لوٹیں اشی بازیں تفصیلاً ذکر بکناں، گڑا اللہ سبحانہ و تعالی منی دوستاں ادا کافراں شکست داں و نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوں صحابہ ءَ فتح دنتے۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی ای جنگ نام کو الفرقان۔ فرقان بزاں اللہ سبحانہ و تعالی باطل بھی ظاہر کو، حق بھی ظاہر کو۔ درستانی واسطہ ظاہر بھی کہ کئے حق سرائیں، کئے باطل سرائیں۔ ہمے واسطہ الفرقان اشی نام بھی جنگ ہے۔ غزوت بدر ایں۔ دومی سال بیتا ہجرہ۔ منی دوستاں، لہتے مردم مدینہ ءِ توکا دنیگا کافر اتاں، اسلام قبول نہ کتگ اتے مدینہ ءَ، دنیگا کافر اتاں۔ آ انتظار ءَ اتاں کہ اے کدی بھی شکست وراں۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ گوں در اتکاں بدر جنگا، اے انتظار ءَ اتاں۔ ہمیشہ کہ اسلام دنیگا قبول نہ کتگ، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ گوں شکست وراں۔ بلے وہدے کہ اشان دی کہ اللہ سبحانہ و تعالی نبی ءَ گوں صحابیاں فتح دا، کامیاب بیتاں و کافراں شکست وا، اشان زانت کہ اے دین کامیاب بیتے۔ اے دین اللہ کامیاب کنگے، اے کامیابی دین، اے کامیاب بی۔ گڑا نی چے کتے؟ اسلام ءَ داخل بیتاں گوں وتی زبان ءَ، بلے دل توکا آئینی کفر ہستا۔ دل توکا آیانی کفر ہستا، اسلام داخل بیتن چیا؟ ترسا کہ دین اسلام کامیابی دین ایشن ظاہر بیگیں۔ اللہ مستریں کافران کہ قریش تا اللہ شکست داتا۔ گڑا مارا دین اسلام پترگی پہ زبان ء، دل توکا انا۔ ہمیش ٹیمبا منی دوستاں منافق درتکاں۔ ہمیشہ منافق گوشگ بیتے کہ آ ظاہری ء اسلام ظاہری کنا، ما مسلمانیں، ہو مارا دین قبول لیں، مارا محمد پیغمبری قبول لیں، بلے آ دل توکا دین دشمنا۔ اشان چی درستان چی مستریں منی دوستاں منافق کہ مدینہ توکا، آئی نام عبداللہ ابن ابی ابن سلول۔ عبداللہ ابن ابی ابن سلول منی دوستاں چہ قبیلہ خزرج، آ قبیلہ خزرج چی عبداللہ ابن ابی ابن سلول۔ نبی صلی اللہ علیہ وسلم آئیگا چی پیسر، در آئیگا مکہ پیسر مدینہ آئیگا، اے دوئیں قبیلہ چونایا دشمن بیتگا، مدام جنگ بیتگا، اوس و خزرج۔ بلے اے ٹیما وت ما وتا اتفاق بیتا، تعاون بیتا، گوشتے اے جنگا ما ہلاس کنی، بیائے ما شما دوئیں قبیلہ یک وت سربراہی، یک سرداری وتی است اختیار کنی، آئی چیرا، دست چیرا ببی ما۔ اے دنگا کدی منی دوستاں؟ اسلام پیسر۔ آیاں اختیار کتگا کئے؟ اختیار کتگا تے ہمیں منافقان مستر عبداللہ ابن ابی ابن سلول۔ آ کل بلوچانگا آ تیاری کنگا تا آئی پاگے بی کہ ہمیشکا پاگا ما سرے بدے کہ اے دوئیں قبیلہ مستریں۔ لیکن وہدی کہ نبی صلی اللہ علیہ وسلم اتک، دین اسلام ای دوئیں قبیلہ داخل بیتا، گڑا ایشی یلو کتے عبداللہ ابن ابی ابن سلول۔ گڑا ہمیں واسطہ منی دوستاں وتی دل توکا یک نبی صلی اللہ علیہ وسلم واسطہ دشمنی ایر کو، یک کینگی ایر کو۔ چیا؟ گوشتے من لوٹتا سردار بباں اے دوئیں قبیلہ یعنی۔ محمد اتکا منی سرداری برتا۔ گڑا منی دوستاں اے سردارانی مستر بیتیں عبداللہ ابن ابی ابن سلول۔ درستیں منافقانی مستر بی۔ درستان چی مستریں منافق ہمیں بیتیں۔ جہاد درتکا نبی صلی اللہ علیہ وسلم گما جہاد کتا۔ نماز اتکا ہوں نماز کتا نبی صلی اللہ علیہ وسلم گما۔ بلے ہمینچو آئی کوشش بیتا کہ چی ڈولا نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ شکست بورنتے۔ منی دوستاں، منافقانی ہنچو کہ ما گوشیں کہ عربیہ خطر، خطرناک ترا مئے سرا چہ کافران چی، منافق۔ چہ کافران چی مئے دین و اسلام سرا و مسلمانان سرا خطرناک ترا چہ کافران چی، حقیقی کافران۔ چیا؟ حقیقی کافر ظاہری گوشتے ما کافری ہاں۔ ما زانی مئے دشمنی، ما وتارا سنبھالیں آیا چی، بلے آ کہ منافق ان مئے توکایاں۔ مئے ہمزبان ء آ وتی اسلام ظاہری ء کننتے اور زاننتے کہ مئے کمزوری کجائیں، چی ڈولا زاننتے ما اشا شکست دات کنی، کافری چیزاں زانتے نہ کنا۔ ہمیں واسطہ منی دوستاں کافرانی، منافقانی خطر مئے سرا مستریں چہ کافران چی۔ ہمیں واسطہ منی دوستاں سورۃ البقرہ ء مثال، سورۃ البقرہ ء اللہ سبحانہ و تعالی اولی پنچیں آیات مؤمنانی صفات ذکر کتا، پدا دو آیات کافرانی صفات ذکر کتا، پدا 11 آیہ منافقانی ذکر کو۔ چیا؟ اشیا زانگ بی کہ منافق یک مزنیں خطرین چیزے مئے سرا۔ 11 آیات، کافرانی چنچو؟ دو آیات۔ و پورے منی دوستاں سورت اللہ سبحانہ و تعالی نازل کو منافقان بارے، سورت المنافقون، پورے سورتی کہ منافقانی صفات چیا۔ ہمیں ڈولا منی دوستاں سورت براءہ، سورت توبہ، سورت توبہ نبی صلی اللہ علیہ وسلم آخری زندگی اللہ نازل کو۔ و بازیں آیات منافقانی بارہ اللہ نازل کو کہ منافقانی صفات چیا۔ آخری زندگی نبی صلی اللہ علیہ وسلم ہے، تاکہ ما بچارا، تاکہ ما بسنبالیں وتارا، تاکہ ما بزانی منافقاں۔ ہمیں واسطہ منی دوستا، او سورت توبہ عربی گوشن الفاضحہ، الفاضحہ بزاں پاش کنوک، بزاں ای سورت اللہ ای سورت نازل بیگا گو منافق پاش کتا۔ پورا منافقانی صفات ظاہر کتا، ہمینچکا نامی نگتا، بلے صفات پورا ظاہر کتا تاکہ ما بزاننے۔ منی دوستاں، بیائے مرچی اے ما شروعات کمو شمست ذکر کو تاکہ ما حقیقت بزانی چی ڈول منافقی اتکا و منافق کیا گوشگ بیتے؟ بچار منی دوستاں، اے عبداللہ بن ابی بن سلول، اللہ قرآن اشی نام ذکر نکو۔ چی واسطہ منی دوستاں اللہ قرآن اشانی نام ذکر نکو، صفات ذکر کتا میستا۔ چیا؟ تاکہ ہرچ زمانگے کیتے شما بچارے کئی توکا صفات ہستا منافقی، اگہ انہ تاکہ بزانے شما درستا۔ تاکہ مسلمان بزاننت میں دشمن کئیں، منافق کئیں، پورا اللہ سبحانہ و تعالی صفات ظاہر کتگاں۔ اولی چیز منی دوستاں، اگاں ما لوٹیں منافقاں بزانیں، بیائے قرآن آیاتاں وانیں۔ قرآن پورا منچو ظاہر کتگا، میں استا نام گرگ بچتا کل بلوچانی گا، تاکہ پورا پاش کتگا۔ اولی صفات منی دوستاں منافقانی، اللہ سبحانہ و تعالی سورۃ النساء فرمائنیتے، ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا۔ اللہ فرمانگے، مخاطبہ کنگے نبی صلی اللہ علیہ وسلم، اے آیت ہست سورۃ النساء۔ اللہ فرمانی گوشتے چی تو نیتگا، کیا خطاب کنگے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ گوشتے تو چی نیتگا ہمیں مردم کہ دعویٰ کننتی ایمان ہے؟ بچا چی؟ گوشتے دعویٰ کنا ایمان ہے، گوشتے ما مؤمنی۔ گوشتے مؤمنی ما، یا محمد، مارا ایمان تئی سرا، ہمیں کہ تئی سرا، تئی کرا نازل کنگ بیتا، تئی اے کتاب کہ تئی سرا نازل کنگ بیتا، بزاں قرآن، اشی مارا ایمان یا رسول اللہ اشی سرا۔ و ہمیں کتاب کہ ترا چی پیسر نازل بیتگا، مثلاً تورات نبی موسی سرا نازل بیتا، انجیل نبی عیسی سرا نازل بیتا، گوشتے مارا ایمان ایشانی سرا یا رسول اللہ۔ اللہ گوشگیں، چی گوشگیں اللہ؟ گوشتے بچارے ایشان کہ دعویٰ کنا، گوشنتے ما ایمان آرتا، بلے چی گوشی اللہ؟ یریدون ان یتحاکموا الی الطاغوت۔ اللہ گوشیتے لوٹاں وتی فیصلہ بزیرنتے چہ کیا؟ چہ طاغوت۔ طاغوت منی دوستاں کیا گوشگ بی؟ طاغوت ہرچ حکمی کہ کتاب و سنتا چی دری، آئی طاغوت گوشگ بی۔ ا شیطان راہی۔ طاغوت کئی؟ طاغوت معنی چی ہے؟ حدا چی زیادہ گوستہ۔ طاغوت، انا لما طغى الماء، اللہ فرمائنی، آپ وہدے تو گلاس آپ مان کنے آخری نی رچا نہ زیادہ بی، ای زیادہ ہی بزاں۔ طاغوت ہما ہی، ہرچی منی دوستاں کہ وتی فیصلیاں، وتی حکماں لوٹیت چہ بغیر قرآن و بغیر سنت، آئی بزاں چی؟ طاغوت راہ اختیار کتا، شیطان راہ اختیار کتا۔ اللہ گوشتیں بچارشاں، گوشتیں دعویٰ کنگے اسلامی ہے، دعویٰ کنگے کہ مؤمناں، قرآن سر ایمان آرتا، بلے لوٹنت وتی فیصلہ بزیرنت چہ شیطان راہ۔ اللہ فرمائنی، وقد امروا ان یکفروا به۔ اللہ گوشتے ما اشاں امر داتا کہ اے راہانی سر کفر بکنے، اے دگہ حکم کہ ہستن اشانی سر کفر بکنے۔ کجام حکماں بمنے؟ قرآن حکماں، سنت حکماں، شیطان راہ مروے، بغیر دین اسلام حکماں ممنے۔ اے گوشتیں بلے اے دعویٰ کنگے دین اسلام ہے، بلے حکماں لوٹنتے بغیر دین اسلام ہے۔ گڑا اے کئے منی دوستاں؟ اے منافقاں۔ اللہ فرمانی، ویرید الشیطان ان یضلهم ضلالا بعیدا۔ اللہ گوشتے شیطان لوٹی شان دیریں گمراہی بکن، گمراہ بکنتے شیطان لوٹی شان۔ ہمیں واسطہ وتی راہی برتگاں۔ پدا منی دوستاں، اللہ ہمیں آیتاں فرمائنی، دگہ آیتی سورۃ النساء، ہمیں آیتاں چی رنگ، وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ اللہ گوشتے، شما گوشے شر ما ایمان آرتا نا، تو مسلمان یے، مسلمان چوکے، شہادت ان لا الہ الا اللہ کارے، محمد رسول اللہ، شر بیا، بیا قرآن نیمگا، چارے قرآن چی حکم دا، چی فیصلہ کنتے؟ بیا نبی صلی اللہ علیہ وسلم سنت نیمگا، شما گوشے ما ایمان آرتا، گوشتے رأیت المنافقین یصدون عنک صدودا، گوشتے گڑا وتی دیما تاب دیا منافق۔ گڑا وتی منافق وتی دیما تاب دینتے، اللہ آیات حکمہ و نبی صلی اللہ علیہ وسلم حکمہ نہ مننا۔ اے منی دوستاں، اولی صفات منافقان و مسترین صفات۔ گوشتے ما دین اسلام حکمتی نہ لوٹیں۔ مسلمان ما، ہو، ما اسلام آرتا، دین اسلام حکمہ بلے ما نہ لوٹیں۔ ہاں، اللہ چی گوشگیں بارے؟ گوشتے اے مؤمن نہ ہاں۔ پدا ہمیں آیتاں دگہ اللہ سبحانہ و تعالی سورۃ النساء فرمائنی، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ قسم ورگیں۔ گوشتے قسم تئی پروردگار محمد صلی اللہ علیہ وسلم گوشتے، گوشتے اے مؤمن نہ بنتے۔ دانکہ ہما وہدا اگاں آیانی توکا یک جھگڑے بہ بی، آیانی توکا یک مسئلہ بہ بی، آیانی توکا یک جنگے بہ بی، گڑا ترا وتی فیصلہ بہ برنتے، تئی فیصلہ قبول بکننتے محمد۔ بزاں نبی صلی اللہ علیہ وسلم فیصلہ، آئی زندگی ءَ، آئی وفات ءَ چہ رند آئی سنت فیصلہ قبول بکناں، قرآن فیصلہ قبول بکناں۔ اللہ گوشیت اگاں تئی فیصلہ قبول بکناں، گڑا مؤمناں، بغیر تئی فیصلہ قبول کنگا مؤمن نہ ہاں، اللہ قسم ورگائیں۔ گوشتے، ثم لا يجدوا في انفسهم حرج۔ گوشتے، اگاں تو فیصلہ بکنے، آ دل توکا بمننت اے چیزا، پہ گرانی چیزا قبول مکناں۔ ویسلموا تسلیما، پہ خوشی سرا تئی فیصلہ گوشتے قبول بکناں، گڑا ہمیشہ مؤمن گوشگ بی۔ منی دوستاں، شما دانائیں مردمے۔ من خیالا اے آیتاں و چیزاں من شما دیما بیان کنگایاں، شما بازینانی ذہنا ہنی باز مردم ترگائیں۔ راست ہے کہ نہ؟ حقیقت واجہ نا؟ چرے منی دوستاں، گڑا اولی چیز ہمیشی، اولی صفات منافقانی کہ دین اسلام گوشتی حکومتی ما قبول نہ کنی۔ چیا؟ گوشتے ما دیموقراطیہ لوٹیں۔ ماشاءاللہ، دیموقراطیہ سکتگے۔ دیموقراطیہ شریں چیے؟ گوشتے دیموقراطیہ ہما ہے کہ درستاں وتی حق برسی۔ عجیب۔ اشی معنی ہمشی کہ دین اسلام وتی حقاں نہ دنت مردماں۔ اے منی دوستاں، اے مردماں کہ ہبراں کنتے، یکی چہ دوا، یا کہ جاہلی، وتی دینا نزان دین اسلاما، یا کہ منافقی، پکائیں منافق و گیشتراں ہنی بازاں، بسنبالے وتارا۔ گوشتے دین اسلام ما نہ لوٹیں، مردمانی حقاں ادا نہ کن۔ مئے توکا بغیر مسلمان ہستے، ما گڑا چیش بکنے، بکشنے؟ کیا گوشتا دین اسلام گوشتے بغیر مسلمان بکشے؟ منی دوستاں، ما چیلنج کناں، تاریخ ءَ بوانے۔ ہما ٹیمبا کہ پیغمبری اتکا نبی صلی اللہ علیہ وسلم دا کہ مرچیگا 1400 سال گیشیں، نے چشیں دینے و نے چشیں مذہبے کہ درستیں مردماں وتی حقوقی برابر داتگاں، چونکہ دین اسلام داتگاں۔ چیلنج۔ یہودی بکنے شر، کرسچنی بکنے شر، اگاں روسیہ ہمیں کہ کمیونسٹی بیتا بکنے شر، و دیموکراتی ہنی کہ دیموکراتی ہستیں اے۔ چیلنج۔ منی دوستاں، وہدے کہ مئے دین اسلام حکومتی بیتا، درستاں وتی حق برابر رستگاں۔ بغیر مسلماناں وتی حق برابر رستگاں۔ گوشتے، اناں ما دیموکراتی لوٹیں۔ گڑا منی دوستاں، اے مستریں صفات ہمشیں منافقانی کہ گوشتے، ما دین اسلام حکومت نہ لوٹیں۔ دین اسلام حکومتی ما نہ لوٹیں، اناں، اناں، اناں۔ دین اسلام گوشتے حکومت، ماشاءاللہ۔ و دومی صفات منی دوستاں، کافراں دوست داراں۔ کافراں گوں دوستی کننتے۔ کافر وہدے کہ نام گریتے لبز رچاں۔ چہ دوستی ءَ نزاں چی ڈول ءَ من کافرانی تعریف ءَ بکناں۔ چی ڈول ءَ بغیر مذہبیانی ما نام ءَ بگراں۔ اے منی دوستاں، دومی صفتیں منافقانی۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، بشر المنافقین بان لهم عذابا الیما۔ اللہ گوشتے، بشارت بدے منافقاں کہ آیانی واسطہ دردناکیں عذابی ما ایر کتا۔ دردناکیں عذابی گوشتے ما انسان جوڑ کتا۔ یا اللہ، کیا ای منافق؟ فرمائنی اللہ سبحانہ و تعالی، الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا۔ اللہ فرمائنی گوشتے ہماہاں منافق کہ کافراں دوست دارنت، مسلماناں دوست نداراں۔ دوستیاں وتی کافراں گوں کننتے، دوستیاں وتی بغیر دینا گوں، بغیر دین والے مردماں کننتے، دوستیاں وتی بغیر مذہبیاں گوں کننتے۔ اللہ فرمائنی گوشتے چی؟ أيبتغون عندهم العزة، گوشتے چہ کافراں چیا دوست دارگیاں؟ عزت لوٹاں، مزنی لوٹاں، گوشتے عزت و مزنی اللہ ئیگی۔ منی دوستاں، عزت و مزنی اللہ ئیگی سبحانہ و تعالی۔ گوشتے کافراں دوست دارے کہ مزنی ما لوٹیں، عزت لوٹیں، اشانی کرا عزت و مزنی نی۔ عزت منی دوستاں دین اسلام ایں۔ گڑا دومی صفت ہمشی، کئے دوست داراں؟ ہاں گونڈواں۔ بوشے، لج مکنے، بلوچ چوک کے شما۔ ہاں۔ بگوش من انچو ہبر کت نہ کناں، نوک ہشک بی۔ کیا دوست داراں منی دوستاں منافق؟ کافراں دوست دارنتے۔ چیا منی دوستاں، مسلمان کیا دوست داری؟ مسلمان۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، انما ولیکم اللہ ورسوله والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون۔ اللہ فرمائنی، گوشتے شمئے دوست اللہ ہیں، شمئے دوست نبی صلی اللہ علیہ وسلم ہیں، شمئے دوست نمازی ہیں، گوشتے شمئے ڈولینا۔ آخر کائنت اللہ واسطہ نماز کنا، شمئے دوست ہمیشاں، ہمشاں گوں دوستی بکنے کہ زکات دینتے، رکوع کننتے، کافراں گوں دوستی مکنے۔ و تعجب بے منی دوست، انی میں بازیں شباب خاص کر بری بری ہمیں فانیلہ چی گورنتے، کمیس پوٹواں جتگنتے، ہمیں ہستے یکی جوارا گوشنتے۔ زانے یہ نا، شباب زاننتے۔ جوارا زانے نا؟ ہاو زاننتے میں شباب۔ صحابہ نام نہ زانا۔ شرے جوارا منی دوستاں، اے بغیر دینی بیتا۔ کوبہ بیتا۔ اشی جنگ کتا، بزاں آزاتی واسطہ۔ شرے مرچی میں شباباں درستاں ہمشی پوٹو جتگاں سینہ سرا و لوگاں جتگاں۔ یا روچے ہنچو یک میں نوجوانی ہمیں پوٹو جتگاں، من گو تو زانے ای کئیں؟ گوشتے ہو۔ من گو چیا اشی، چے باریں کجام شہریں کار کتا؟ گوشتے اشی جنگ کتا آزاتی انسانی واسطہ۔ من گو واقعی راست انت ہبر۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ بھی جنگ کتا آزاتی واسطہ، انسانیت واسطہ، حقیقت واسطہ کہ مردم دگرانی غلام مبا، مردمانی غلام مبنتے، اللہ غلام ببن سبحانہ و تعالی۔ آزاتی حقیقت ہمشی کہ وتی شہوتانی غلام مبے، کہ دگران تو غلام مبے، یکیں غلام بے اللہ سبحانہ و تعالی۔ نبی صلی اللہ علیہ وسلم بھی جنگ کتا۔ و دومی چیز، اے کافری بیتا، بغیر دینی بیتا، کمیونسٹی بیتا۔ کمیونسٹ معنی زانے چیئے؟ تئی رب نہ منی، تئی نبی صلی اللہ علیہ وسلم پیغمبر بزن دروگ بند کا۔ گڑا من روان شیئے دوست دارا کہ آزاتی است جنگی کتا۔ من گو شریں انی مردمی بیتیں، شریں مردمی۔ آزاتی است جنگی کتا، شریں کار کن، بلے تئی مات پتا مدام زاہداں۔ گڑا ترا دوستی دارے؟ تو پوٹو اے جنے سینہ سرا؟ گوشتے ہننا۔ من گو تی دینا زادے گے۔ تی اسلام نہ منی، تی نبی نہ منیتے، تی قرآن نہ منیتے۔ منی دوستاں لازم کم عقل بکنی بزانی۔ گڑا دومی صفات ہمشی منافقانی، کافراں دوست داراں، کافراں دوست دارنتے۔ سیمی صفت، مسلماناں زادہ ہیں۔ عجیب۔ مسلمان زادہ انت ہو۔ مسلمان زادہ انت۔ مسلمان سر کلاگ زیرا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، يحذر المنافقون أن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم قل استهزئوا إن الله مخرج ما كنتم، الله مخرج ما تحذرون۔ اللہ فرمائنی گوشتے منافق ترسنتے کہ اللہ بلکہ ہما ٹیم کئی منافقاں ہبر کنگے، ہما ٹیم نبی صلی اللہ علیہ وسلم ہے۔ گوشتے منافق ترسنتے کہ ہنچیں آیتے اللہ بلکہ ہنچیں آیت سورت نازل کا محمد سرا، مسلمانن سرا، او میں حقیقت ظاہر کا کہ میں دلان توکا چی ہا۔ اللہ فرمائنی گوشتے بخشے کلاگ بزیرے، من شما حقیقتاں ظاہر کنا۔ گوشتے کلاگ بزیرے، مسخرہ بکنے، من شما حقیقتاں ظاہر کنا، اللہ سبحانہ و تعالی فرمائنی۔ گڑا منی دوستاں کلاگ زیرنتے مسلماناں، دینداراں خاص کر۔ منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم گوں صحابیاں یا روچی درتکگا روگیتاں جنگی غزوہ تبوکا۔ غزوہ تبوکا روگیتاں، منافق بھی گونتاں۔ منافقاں وت موتا ہبر کو۔ گوشتے، ما رأينا مثل قرائنا هؤلاء أرغب بطونا ولا أكذب ألسنة ولا أجبن عند اللقاء۔ کافر، منافق وت موت تاں، اشاں ہبر کو چی گوشتے؟ گوشتے، ما اشانی ڈولیں قراء کیا گوشگ باں؟ حافظ قرآن۔ بزاں نبی صلی اللہ علیہ وسلم، ہما صحابہ ہیں کہ شریں صحابہ ہیں، پکائیں مؤمناں۔ منافقاں وت موت گو، گوشتے، اشانی ڈولیں ما نیت وروک۔ گوشتے، ورگا بس بگشے وروکاں۔ و دروگ بنداں، أكذب ألسنة، گوشتے، دروگ باز بنداں۔ و أجبن عند اللقاء، گوشتے، بزدلاں جہادا۔ اے کئے منافق نی کئے گوشگے ہیں؟ نبی صلی اللہ علیہ وسلم و صحابیاں۔ اللہ سبحانہ و تعالی آیات نازل کتا سورة التوبہ۔ قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم۔ اللہ گوشتن بگوشے شما کیا کلاگ زیرگئے؟ اللہ آیاتا، نبی صلی اللہ علیہ وسلم پیغمبرا کلاگ زیرگئے، اللہ دینا کلاگ زیرگئے، گوشتے شما کافر بیتگے مسلمانی رند۔ شما کفر کتا۔ او منی دوستاں، ہنی اے مئے توکا باز ہستاں، کیا مدام گیشتر کلاگ زیرنتے؟ طالب علماں، ملایاں کلاگ زیراں، عالماں کلاگ زیراں، داعیاں کلاگ زیرنتے۔ آ داعی جندا نہ لوٹیتے، آ لوٹیتے کہ مستریں چیزی واسطہ برسیتے۔ آ لوٹیتے اگاں تو مرچی مجلسا نشتا، تئی دیما عالمانی سرا کلاگ زیرے، تئی دیما داعیانی سرا کلاگ زیرے، تئی دیما دیندارانی سرا کلاگ زیرے، باندا تئی اعتبار پروشیتے چہ عالماں، چہ دینداراں، ترا گڑا رند دین جند ہوں دوست نبی۔ تو گوشے اگہ عالم مئے داعی ڈولیں، گڑا دین مئے چی ڈولیں دینے؟ اے کہ وتارا دین پابند کنا، اے کہ مئے عالم اے ڈولیں، گڑا تو دینا چی دیر بئے۔ منی دوستاں، منافقان مقصد ہمشی۔ منافقانی مقصد ہمشی کلاگ زیرگا مسلمانانی دیندارانی۔ اے منی دوستاں مئے توکا ہستیں و افسوس بازیں مجلساں اے چیز ہستاں۔ منی دوستاں، اے چیزاں چی بایدے ما وتارا بسنبالیں۔ و اللہ سبحانہ و تعالی انچو ما گو منی دوستاں، ایوکا ملائن سرا، عالمانی داعیان کلاگ نزیراں، انا عبادتانی سرا بھی کلاگ زیراں، مذاق کناں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم، والذين لا يجدون إلا جهدهم۔ دا آخر آیت۔ اللہ سبحانہ و تعالی دا چی فرمانی گئے؟ گوشتے ہمیں مردم گندے کہ ہمیشہ گوشتے کہ کلاگ زیراں۔ کیا؟ گوشتے صدقہ دیوکاں کلاگ زیراں۔ صدقہ دیوک، آ کہ صدقہ دینتے اللہ نام، دین اسلام نام، گوشتے منافق کلاگش زیراں۔ گوشتے اگاں مردم، اللہ فرمائنی، گوشتے اگاں مردمی مسلمانی بے کم بدنتے، غریبی، گوشتے مزدوری، لا يجدون إلا جهدهم، گوشتے ہمینچو کہ وتی مجہود آئیے، ہمینچو وتی مزدوری، گوشتے کم چیزی کہتے دا۔ مثال، انی مثال ما گوشی بیا صدقہ جمع کنی، یکی چہ شمارا پاد کہ مردمی غریبی، مزدوری، دیناری دا۔ اگاں 5 روپیہ دنتے، اگاں کمتر، منافق چی گوشاں؟ نندا کلاگ زیراں وت موتا۔ گوشتے اللہ تی 5 روپیہ حاجت نہیں۔ دگہ یکے گوشتے کہتے زیادہ دا، گوشتے ہاں، اے ریا کنگے کہ مردم منا بگندا ما زیادہ دیاں۔ اے منی دوستاں، اے موجود بیتا و دنیگا ہا چیا، اشی مقصد چیے؟ تاکہ ترا منع بکننتے دین خدمت واسطہ۔ تاکہ تو شرم بکنے، نہ زیادہ دات کنے، نہ کم دات کنے۔ اشانی منی دوستاں مقصد ہمیشی۔ اشانی مقصد ہمیشی کلاگ زیرگے کہ دین اسلام مردم خدمت مکنتے، مسلمان دین اسلام خدمت مکننتے۔ ہمیں ڈولا منی دوستاں مثال ریشانی کلاگ زیرگ۔ اگاں مردم وتی شلوار لک کتا، سنت مطابقہ کلاگ زیرگ۔ اے منی دوستاں درو منافقانی صفاتاں۔ ریش کئی امرے؟ اے ریش منی دوستاں اگاں ما داشتگاں، ما کئی واسطہ داشتگاں؟ اللہ امرا نا، نبی صلی اللہ علیہ وسلم پیغمبر امرا، ای سنتیں۔ بچا آ کہ ریشا مردم نداریتے، آ دگہ ابرے، آ گناہگارے، آئی گناہ پہ، بلے منافق کلاگ زیراں۔ آ دگہ ہبرے، آ گناہگار دگہ ہبرے، آ گوں وتی رب در، اللہ بزانتے، یا کہ آئی بخشیتے اللہ سبحانہ و تعالی، بلے کلاگ زیرگ یک کفرے۔ تو دین اسلام بزاں احکامان سرا کلاگ زیرگئے۔ ہنچو منی دوستاں، یا رندے من پیسرا چونائی بائیلوکس ہمیں کہ انٹرنیٹ بائیلوکس منی واز بیتگاں۔ چیا درستان وتی ہمیں کہ روم کڈک گشنتے ہستاں، ادا سیاستدان نشتگاں، ادا ملا مئے ڈولے نشتگاں، ادا ہنچی کہ مثلاً شعر جناں بلوچی، ہرچی وتارا رومی ہستیں۔ ہنچو کہ بلوچ گشاں مرگ وتی رما رو، ہرچی ترا دوست بیت ہمائیں مجلسا روے نندے۔ منا لہتے مئے براتاں گو گشتے ہمیں مردم کہ سیاست روما نندنتے، کمو چو دلگران شمارا جی گشتے ملا مئے کرا نیائیں۔ من گو مئے براتاں چطور من رویں کرے؟ بلوچاں مئے وتی براتاں، اگاں لوٹنتے ما رویں کرے، مارا اجازت دیاں۔ ما ہمشی نشتگ دنگا ہمدا روما ہمے ابرائیتاں۔ منا گوشتہ ہاں ہمے کہ سیاست روما مستر اتکا۔ من گوشت ارے کل انگریزان گا انوائٹ کنے۔ من گو بیارتے مئے کرا ابری کنے۔ ہمشی اتک مئے کرا، من گو واجہ چوشیں ابری بیتا و ما شما درو براتیں، اگر شما منا اجازت دے من کایاں۔ گوشتے شریں، مائیکے زو واجہ۔ گوشتے انا، مئے شمئے درمیان آسمان زمین پرکیں۔ عجیب۔ ہو باریں چتو؟ گوشتے تو بیائے باندا مئے روما بنندے، مئے کڈکا واز بکنے، درو پٹی پٹی ریش بداراں بننداں۔ خیال بکنے منی دوستاں، اے بلوچی۔ اے گوشتے ما مسلمانی آں۔ من گو شریں، مائیکا بدے منا کل بلوچانی گا۔ من گو بچہ ریشان دارگ ندارگ تو مستر وتے، اور روم تئی کڈک تئی ودیگیں، تو مستر وتے، بلے احترام بکن، نبی صلی اللہ علیہ وسلم سنتے۔ بلوچ رگا مئیل مارا مرو۔ انگا بل مولائیں شتریں۔ من گو احترام بکن۔ تو ریش دارے شر، ندارے شر، مستر وتے، بلے احترام عزت ترا کنگ لوٹیتے۔ منی دوستاں، گڑا ہمے ڈولا کلاگ زیراں و ہنچیں ہستیں منی دوستاں، شیا چہ گیشتر، مثلاً جنت سر کلاگ زیراں، جنت وہدے قصہ کارے کلاگ زیراں، مثلاً دوزہ قصہ کارے کلاگ زیراں۔ اے درو منی دوستاں منافقانی صفاتاں۔ مسلمان کدی بھی اللہ آیاتانی سر کلاگ نزیری، دین اسلام آیاتانی سر کلاگ نزیری۔ و منی دوستاں، ہمے ڈولا چارمی صفات منافقانی، منافق منی دوستاں چو توکا ٹنگاں، نہ اے نیمگایاں، نہ کہ آ نیمگایاں، درتکگاں توکا۔ ہرچی کہ کامیابی ہمے نیمگا رواں۔ کمیونسٹ وہدی کہ روس دراتک، روس لٹک بیتاں۔ روس پروشت، اتحاد سوویتی پروشت، شتا ہنی ہمے کہ سیکولر گوشنتے۔ انچو گوشاں انگریز، سیکولر، علمانیہ۔ علمانیہ معنی چی ہے؟ کہ دینا چا، دینا یک کرا کنے، گوشتے دینا وتی مسیتا بلے۔ ہنی کہ مثلاً یورپ درو ہمے ڈول ہیں، یورپ، امریکہ، اشانی حکم ہمے ڈول علمانیہ گوشنتے۔ علمانیہ بزاں سیکولر۔ سیکولر معنی ہمشی، گوشتے دینا تو وتی کہ مسیتا کن۔ ترا مئے گوما کار نی۔ منی دوستاں، اے منافق مئے بلوچاں توکا ہستاں۔ وہدے کہ کمیونسٹ ہستا، کمیونسٹ چو طاقت وارا شتاں لٹک بیتاں کمیونسٹ، بازیں کمیونسٹ بیت وتی دین شلو کو مسلمانی۔ کمیونسٹ وہدے چارتے روس پروشت، شتاں امریکہ ہنی لٹکاں، ہنی گوشتے ما لوٹے علمانیہ ببیں، ما لوٹے سیکولر ببیں، ما لوٹے دیموکراتیہ ببیں۔ ہمے ڈولا منی دوستاں، ما ترا گو، اگاں دین اسلام وہدے گندت کہ درت کہ دین اسلام طاقت مضبوطے، کائنتے مئے پشت مئے رندا کپاں۔ منی دوستاں، توکا ٹنگتگاں۔ ہر رو بری یکیے لٹ کے پشتایاں۔ چیا؟ وتی توکا عقیدہ پکائی نیست ہے۔ پکائی دین نیست ہے وتارا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، الذين يتربصون بكم فإن كان لكم فتح من الله قالوا ألم نكن معكم وإن كان للكافرين نصيب قالوا ألم نستحوذ عليكم ونمنعكم من المسلمين۔ اللہ فرمائنیتے، گوشتے، ہے ہمیشہ منافق کہ شما انتظار ہیں نشتگاں۔ چاراں، گوشتہ، اگاں اللہ شمارا فتح داں، کاینت شما کرا کہ ما مسلمان نہیں، ما مسلمانی چوک نہیں، ما شہادت کاریں، ما شما گومائیں۔ گوشتہ، اگاں اللہ کافراں بہری بداں، بہر کدی کدی مثلا مسلمان شکست ورنتے، گوشتہ، رونتے گڑا کافرانی کرا۔ کافرانی واسطہ گوشتے، چی ما مسلمانان گوما نبیتگیں، مارا طاقت بیتا، اگاں ما لوٹتیں، ما مسلمان گوما جنگ کتگا، بلے ما جنگ نکو، ما شما گوما بیتیں۔ کدی اگاں مسلمان، اللہ سبحانہ و تعالی کافراں بہری بدنتے، اگاں مسلمان فتح دا، مسلمانانی کرا کایاں۔ ہمے ڈولا منی دوستاں گڑا۔ و اللہ سبحانہ و تعالی فرمائنی، ان المنافقین یخادعون اللہ وهو خادعهم واذا قاموا الى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله الا قليلا مذبذبين بين ذلك لا الى هؤلاء ولا الى هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا۔ اللہ فرمائنی، گوشتے، منافق اللہ ہنچو کہ گوشنتے دوکا، دگا، دگا کننتے، بلوچی دگا گوشنتے نا، مخادعہ۔ گوشتے اللہ آیانی دگائیں، دگا کن۔ گوشتے اذا قاموا، بچا صفات چیاں؟ اذا قاموا الى الصلاة، گوشتے اگاں بیاینتے نماز، قاموا كسالى، پاد کاینتے پہ بے تحملی۔ پہ گرانی کاینتے نمازا۔ نماز سختیں سرائش۔ پورے بوجی سرائنے۔ یراؤون الناس، گوشتے مردمانی ریایا کننتے کہ مردم مارا بچارنتے ما نماز کنی۔ مردمانی واسطہ۔ ولا یذکرون اللہ الا قلیلا، اللہ ذکرا نہ کنا مگر پہ کم اللہ ذکرا کنا۔ مذبذبین بین هؤلاء و هؤلاء۔ اللہ گوشتے توکا چو درنجاں، نہ ای نیمگایاں نہ آ نیمگایاں۔ اللہ پرمائنی، ومن یضلل اللہ فلن تجد له سبیلا۔ گوشتے اللہ کہ آئی گمراہ کن، آئی تو شریں تچکیں راہ پیش داشت نہ کنے۔ بزاں وتی کتگیں کارا اللہ گمراہ کتگاں، وتی صفاتاں اللہ سبحانہ و تعالی گمراہ کتگاں۔ و ہمے ڈولا منی دوستاں، پنچمی صفات منافقانی، ای درستاں چی مہم ترین صفات ہیں۔ اللہ سبحانہ و تعالی پرمائنی، المنافقون والمنافقات بعضهم اولیاء بعض یأمرون بالمنکر وینهون عن المعروف۔ اللہ پرمائنی گوشتے منافق مردین و جنین، ایوکا جنین مردین نہ، منافق جنین بھی ہا۔ اللہ پرمائنی گوشتے منافق مردین و جنین وت ما وتا۔ چیاں گوشتے آئی صفات؟ گوشتے یأمرون بالمنکر، بدی مردم دعوت دینتے کہ مردم بدی بکن و نیکی مردم منع کننتے۔ بدی دعوت منی دوستاں چی ڈول دیم؟ بدی انی گوشتی ہور بئے جنین مردین پرواہ نیستی، آزاتی ناما جنین بلے وتی لوگا در کیتیں، رو مجلسان ہور بی گو مردینانی گما اجتماعا، از آزاتی انسانیت، شما چیئے مردمان منع کنے؟ ما لوٹیں ما دیما برویں، ما بلوچ، ما بلوچ پش کپتگیں۔ ماشاءاللہ تو ہمیں ڈول پش کپتگے کہ جنین وتی ستر کتا۔ واجہ ہمشے نا؟ منی دوستاں، گڑا مستریں صفات ہمشاں بہ بچارین، سنبھالے وتارا۔ لوٹنتے منی دوستاں، مئے جنیناں در بکننتے لوگا چی، مئے لوٹنتے مئے جنینانی برقعاں دیر بکننتے، لوٹنتے مئے جنینانی حیا ببرنتے پہ آزاتی ناما، پہ علم ناما، پہ دیما روگ ناما، پہ انسانیت ناما۔ چی انسانیت چی زنا؟ انسانیت ہمشی کہ مردم وتی دینا یلو بکن۔ انسانیت ہمشی کہ مردم وتی غیرتا یلو بکن۔ انسانیت ہمشی کہ بے غیرت بہ بیتے، وتی جنینا ببا مردینان توکا بنا دینکتے کہ من توکا انسانیت ہستے، ما علم حاصل کتا۔ منی دوستاں، اگاں مردما دین نے تو غیرت مردما نہ لیتے۔ ہمے ڈولا منی دوستاں ما بلوچ بیتگیں۔ بلوچ درستاں چہ مزنیں غیرت دارتریں مردماں۔ اے منی دوستاں منافقاں ما سنبھالے۔ ما شمارا گوشگے ہرچی کہ شمارا جنین ہستیں، ہرچی کہ شمارا چک ہا، و جنین چک ہرچی منی، مئے مات گوہار منی ہبراں اش بکنا، بہ سنبھالے وتارا۔ شمے عزت منی مات گوہاراں، شمے برقعے توکائیں۔ شمے عزت منی مات گوہاراں، شمے ستر توکائیں۔ منی دوستاں، مئے دین اسلام منع نہ کنتے کہ جنین آدم علم حاصل بکن۔ پرواہ نی علم حاصل بکنتے، بلے ستر بہ بیتے، اسلام طریقہ بہ بیتے۔ منی دوستاں، انی یورپ، شما انٹرنیٹ بپترے بچارے، یورپ، امریکہ ہنچیں ہست، انی ہمیں چیزا لوٹتگے کہ جنین مردین جدا بہ بنتے اسکولان توکا۔ ہر رو منی دوستاں، امریکہ توکا نزاناں چنت ہزار اگہ چنت میلیون کیور پیداک بی ہمیں چیز توکا۔ چی انسانیت ہمشی؟ ہمیں چیزا ما لوٹیں، آسا کارنتے، پٹرول کرا ایک رنتے، گڑا بن گیریتے نا۔ منی دوستاں، امریکہ توکا انی انچیں اسکول پچ کتگے، جنین جدائیں، مردین جدائیں۔ اے گوشاں انا ما لوٹیں جنین مردین ہور بہ باں، پرواہ نیستیں۔ انسانیت ایں، دیموقراطی ایں۔ گوشاں ببخش منا، توکیں چشیں دیموقراطی ایں کہ مردماں چہ دینا وتی عزت دیر کن۔ منی دوستاں، مئے پشکپگ وجہ اے نہیں، مئے پشکپگ وجہ منی دوستاں، ما وتی دینا چہ پشکپتگیں۔ منی دوستاں، انی شما مشکل مئے ہمشیں۔ وجہ شما کنچو زانے، مثلاً مئے بلوچستان ہما ہی ظلم توکا بیتا و دنیگا ای سر ظلم بیگیں۔ ما پشکپتگیں، مئے پیرین علم نہ بیتا۔ پیرین گیش وتی ڈگار و گیش وتی باغ و گیش وتی مزدوری نہ بیتگاں۔ ہنچیں ٹیم بی یکتی لہتی فرصت رستا کہ علم حاصل بکناں، کجا شتگاں، کجام نیمگا؟ کمیونسٹ نیمگا، روسیہ۔ نی اشاں ہمے علم آرتا بازینا پھیلائینتا مئے ملک مردمانی توکا، مئے مردم گیشتر انی علم ہستیں، الحمدللہ، مئے توکا عالم ہستیں، بلوچان توکا، یعنی علم زانتکار ہستیں۔ بلے ہمے علم ہمے مردمانی توکا پھیلائینتگے کہ مئے پش کپگے وجہ مئے دین اسلامی۔ گڑا مارا چی کنگی؟ دین اسلام یلو کنگی۔ نی گڑا ما دیما شت کنیں۔ گوشا غلط ایں۔ اے یا کہ جاہلی ما ہنچو پیسرا گو یا کہ منافقی۔ منی دوست، انی ما شما مردم کجا یورپ پر رویں وانگا نا، علم حاصل کنگا۔ پیسرا منی دوست یورپ اتکگا مئے کرا۔ وہدے کہ اندلس، اندلس ان اسپانیہ، وہدے کہ مئے مسلمانی حکومتی بیتا، یورپ مردم اتکگا مئے کرا علم حاصل کنگا۔ منی دوستاں، بوانے تاریخ ء، میڈیکلی بکنے شر، ہرچی، ہرچ سائنسی بکنے، ہرچ قسم مئے کرا بیتا، مئے علماء اکتشاف کتگاں، درگیتکگاں۔ رندا منی دوستاں، وہدے کہ اے مزنیں یک جنگے مئے مسلمانانی سرا اتکا، اے درستیں کافر ہمے کہ حرب صلیبیہ گوشنتے جمع بیتگاں، مئے مسلمانانی ملک پروشتگے، مئے علم درست زرتگنتے، مئے کتاب درست زرتگنتے۔ منی دوستاں، مئے پشکپگ وجہ اے نہیں کہ ما وتی دین ء پابندیں۔ مئے پشکپگ وجہ ہمشی کہ ما وتی دین یلو کتا۔ تاریخ ء بوانے بچارے۔ منی دوستاں، گڑا مستریں صفات ہمشی، اے بدی نیمگا دعوت دینتے کہ مردم بدی بکن۔ پرواہ نہیں، شراب ورگ چی ہے؟ جنین چک لوگا در کے بلے در کیتے۔ ما نگوشی جنین چکا بند کن لوگا، پیسرا بلوچاں یک خبری کتا، گوشتے جنین چک کے سئے جاگہ ہیں۔ یکے پت لوگ نے، پدا مرد لوگ، پدا قبر۔ ما گوشی اے راست نہیں، اے بلوچی ہبرے۔ جنین چک بلے در کے علم حاصل کن، بلے جنین دیما روتے، بلے پچی؟ پہ اسلامی طریقہ۔ وتی برقع بہ بیتے، وتی سترہ بہ بیتے، جنین جنینان گما بہ بی، مردین مردینان گما بہ بی۔ چی لازم ہور بہ با؟ منی دوستا، انچی عربی دراسات گوشنت، بلوچی چی گوشن؟ بلوچی من چو زبر نہیں۔ دراسات یعنی یک چیزی سرا من لوٹاں زاناں بحرین پبلک چطور، من یک دراسہ ای کناں۔ چی گوشنتے؟ ہاں؟ بحث، بحث گوشنتے عربی ء۔ منی دوستاں، بچارے ہمیں دراسہ ہستانا یورپ ملکاں، کمپیوٹر، انٹرنیٹ ء بتر بچارے۔ ہرچ یونیورسٹی ہستاں، ہرچ جامعہ ہستاں کہ آیانی توکا جنین و بچک ہوراں، گڑا آیانی وانگ بھی شر نہیں۔ چی واسطہ؟ مردیں بچک وہدے کہ کیت کلاس ء نندی، یک جنین چوکی شر رنگی نشتہ کو، میں آ گیش ہمشی ء نہیں۔ آ کجا وانیت؟ صحیح ہے کہ انا؟ و جنین چوک بھی ہمیں ڈول، منی دوستاں، جنکاں وت، یعنی دراسہ کتگی یورپ ء یہ چیز ہستاں، گوشتے اگاں ہمیں کلاسانی توکا ما بچکاں گو ہورے، گوشتے میں مستریں فکر ہمشی ما چتو وتارا بسنبہینے، چتو مارا بچک مارا بچارا۔ بلے وہدی کہ ہنچی جدا کتگ انت، خلاص، نی جنین چوک زان منا وانگی ہیں۔ دگہ مردین چوک نہیں منا بچاریتے۔ جنین آ منی دزگوار منا چاری شر بچاری زرے۔ و مردین چوک ہمیں ڈولا وہدی کہ جدا کتگ انت، آ وتی وانگا شتر بیتگاں۔ چیا؟ آئی وتی فکر، آئی وتی احساس بیتا بس من وانگی ہیں۔ منی دوستاں، گڑا اے چیزا بسنبالے، اے چیزا بسنبالے منی بلوچاں۔ منا افسوس ہیں۔ واللہ منی دوستاں، کل بلوچانو کا دلا چی آہ در کے۔ دل ترکیتے اے چیزاں کہ مرچی ما بلوچان تو کش کنگائی۔ بسنبالے منی دوستاں وتارا شانچی۔ منی دوستاں، اے مزنیں موضوع چونایا۔ اگاں ما ایشی بلوٹے ابر بکنے، یک مجلسی مارا بس نہ بیتے۔ شر، منی سر واجب چی، من چی بکناں؟ من زانتا منافقان صفات چی ہے نا؟ منافق کیا گوشگ بی، منافقان صفات۔ شر، نی ما مسیتا دا نشتگیں۔ من زانت منافق کیا؟ منافقانی چی ڈول خطرناک ہے میں سرا؟ آیانی صفات چی ہے؟ و ہنی اے ٹیپ بیگیں، دگہ مردم بھی بلکہ اشکننتے، بحرین توکا ڈنا جنین مردین۔ شر، من چی بکناں؟ من اشکتا نی رواں لوگا وپساں؟ انا۔ تئی سرا یک وزری واجبی ہستے۔ درستیں مسلمانانی۔ تو وہدی کہ مسلمان یے، تئی سرا یک واجبی ہستے۔ اولی واجب ہمیشی منی دوستاں، منافقانی ابراں مگر۔ منافقانی ابراں مگر۔ منافقانی ابراں مگر۔ اگاں تو زانت کہ پلانی واقعی ہنچو صفاتاں من زاناں، اشی توکا منافقی صفات ہستاں، بسنبال وتارا بچارین، آئی ابراں مگر۔ بلکہ ترا کدی کدی نصیحت کن، شری چیزے گوشی، بلے آ نصیحت وجہ ء دگہ چیزے لوٹی۔ منی دوستاں، یک قصہ کارنتے، حقیقت قصہ نہیں، بلے اشی توکا یک عبرتے ہا۔ گوشتے یک مردے وپتگا یک دیوالی ساہگا، اے دیوال چو کپگیا، اے مرد ہمدا وپت ساہگا۔ ات دگہ یک کماشی مردے پادی کو، گوشتے پادا، پادا۔ چیا؟ گوشتے پادا، دیوال کپگی انت، سرا کپی۔ اے مرد وہدے کہ پاد ات، ہنچو یک کرا بی دیوال کپت۔ اے مرد شوشی شگر گے۔ گوشتے تو منا بچارینتا چہ موتا، تو کئے بلے؟ گوشتے من شیطان آں۔ گوشتے کئے آں من؟ شیطان ابلیس آں۔ گوشتے شر، تو چیا منا بچارینتا؟ گوشتے من ترا نہ بچارینتا کہ تو مرے من پریشان باں۔ گوشتے من ترا ہمے واسطہ بچارتا، اگہ دیوال تئی سرا بکپیتے تو مرے شہید بے، کم بخت من نہ لوٹاں تو شہید بہ بے۔ شرے؟ منی دوست، منافق ہمے ڈولا۔ بری بری ترا کہ نصیحت کن و گیشتر منی دوستاں مئے توکا کاینت، مئے بلوچانی توکا پہ قومیت ناما۔ احسن۔ پہ بلوچ قوم ناما کہ مارا وتی قوم دوست بی، قومی ہبر کن۔ او درستاں وتی قوم منی دوستاں دوست بی۔ اگہ ما یکی بگندے مئے قوم با ما اشتاتا، مئے قوم بارا ہبرے مارا دوستی بی نا، مئے ہمدا چی کہتے۔ آ تئی نصیحت واسطہ بے واب نہیں، تئی شری واسطہ۔ آ لوٹی ترا تئی دینا چی دیر بکنتے۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتی سورت الاحزاب، یا ایھا النبی اتق اللہ ولا تطع الکافرین والمنافقین۔ اللہ محمد صلی اللہ علیہ وسلم مخاطبہ کنگے۔ گوشتے، اے پیغمبر، بترس چہ اللہ و خبردار بی چہ کافران و منافقان۔ کافران و منافقانی ہبرا مگر۔ اللہ کیا گوشگے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ گڑا منی دوستاں، شباباں، خاص کر شباباں، من گوشگاں سنبھالے وتارا، سنبھالے منی دوستاں۔ واللہ منی دوستاں، منا یک شمے واسطہ یک مزنیں دوستی ہستیں۔ من ہبراں کنگا دل توکا چی۔ واللہ منی دوستاں، من گندا منی بلوچان توکا باز کوشش کنگا کہ خرابی بیارنتے، لیکن کامیاب نہ انشاءاللہ۔ مئے بلوچ دینداریں مردمے، مئے بلوچ وتی دین سرا عزتیں۔ وتی دین دوستی ہستنے۔ انشاءاللہ کامیاب نہ بائیں چیزا۔ و دومی چیز منی دوستاں، اولی چیز ما گو ہبرا مگرتے، و دومی چیز دوستی مکنے۔ منافقاں گو دوستی مکن، چیئے تئی دین دشمنے۔ شباباں، نوجواناں، کماشاں، اے تئی دین دشمنے۔ اما دین کہ اللہ ترا داتا، اما دین اللہ کہ ترا بچارینتا، اے تئی دین دشمنے۔ او اختلاف مبے۔ یک چیزے منی دوست، یک واجبی دگہ ہمشی دوست آئے مدارے، او اختلاف مبے وت موتا۔ مثال ہنی یک مردے ما زانت کہ منافقی، صفاتا ما زانے کہ منافقی۔ لہتے گوشن نہ پروانی شیخ کو شریں مردے دوستی کنے، لہتے گوشن نہ دوستی نہ کنے۔ چی اختلاف بے؟ مئے ہبر یکی بی بی، اے منافقی مئے دین دشمنی خلاص۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا۔ اللہ فرمائے، گوشتے، چیا شما اختلاف دو جماعت منافقانی باریا؟ گوشتے، اے ٹگلتگاں۔ اے گوشتے، اللہ ٹگلینتگاں وتی کتگیں کاراں، ٹگلتگاں چہ دین اسلام۔ منافق بیتگاں، اے ٹگلتگاں وتی امانہ چی گدار بیتگاں۔ چیا شما اختلاف ہے؟ گوشتیں دو جماعت، یکی گوشتیں دوستی دارے، یکی گوشتیں دوستی ندارے، یکی گوشتیں نہ شریں مردے، یکی گوشتیں شریں مرد نہیں۔ اے منافقی یلو کنے، وتی ہبرا یک بکنے، خلاص۔ منی دوستاں، اے واجبی مئے شمے سرا۔ اور دگہ منی دوستاں، چارمی واجب ہمیشیں کہ ما جہاد بکنیں۔ او، اے مزنیں ہبرے۔ ہاں؟ جہاد بکنیں ما منافقانی خلافا۔ زہم مزے۔ انی ہمے است ترسینگے گوشتے مسلمان چیاں؟ ٹیررسٹ، انگریزی گوشاں۔ دہشت گرداں، ارہابیاں، کشنت مردماں۔ سلاح مزیر۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی مخاطبہ کنگے نبی صلی اللہ علیہ وسلم، یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر۔ اللہ فرمائنی محمد صلی اللہ علیہ وسلم گوشتے جہاد بکن کافر و منافقان و ترند بی سرش۔ چی کفر کتگی؟ انما گوشے، انما وتی شری ظاہر کنی۔ آ مارا گوں بدی کنگا آیا۔ مئے محمد صلی اللہ علیہ وسلم پنگے برا زاہد۔ مئے دینا بد گوشی۔ ما گوشے، انما وتی اخلاق شر کنی۔ اخلاق شری جاگہ دگری۔ تو اگا تو مجلسی نشتے تو منافقی دی تو ترند بی سرائی۔ تو ممن۔ انما چی بگوشا؟ چطور چی بگوشا؟ اگا مجلس تی مات پتا زاب دن تو بس کنے؟ بس نہ کنے نا؟ جوابی بدے۔ دین میل دین بارہ ہبر کنتے۔ منی دوستاں، گڑا ما جہاد بکنیں، جہاد معنی چی ہے؟ جہاد معنی نبی صلی اللہ علیہ وسلم منافقان گوں جہاد نہ کتا۔ عبداللہ بن ابی بن سلول رسول اللہ سک تنگ کتا۔ مدینہ بیتا بلے رسول اللہ جہاد نہ کو۔ جہاد چی ڈول؟ جہاد معنی چی؟ تو آئی دیما بوشت۔ اگاں آ بدیں حبر کن، آئی بدیں حبراں تو مردمانی واسطہ ظاہر بکن۔ اگاں دین بارہ غلطیں حبر کن، دین تو ظاہر بکن۔ تو مثلاً طالب علمی ہے، ترا علم ہستیں، تو لکھت کنے ہمیں کہ چے گوشنتے مقال لکھنتے، آرٹیکل، چے آرٹیکل گوشنتے بلوچی ہے؟ بلوچی در انگریز ہم مرچاں زانے۔ ہمیں کہ آرٹیکل لکھنتے، تو لکھگ زانے، بلکھ دین اسلام بارہ۔ تو ابر کت کنے، مجلساں ابر بکن دین اسلام بارہ۔ تو مجلسی نندے، ابر بکن، تو جنینی شر، مردینی شر۔ ترا فخر بہ بیتے وتی دین اسلام بارہ۔ جہاد معنی ہمیشی، زہمی مزیر مرو گردنے مجاں۔ اے نہیں جہاد، نہ، جہاد اے نہیں۔ جہاد معنی ہمیشی کہ تو دیمے بوشت۔ قلم والا وتی قلم استعمال بکن، آ کہ زبان ہستی وتی زبان استعمال بکنتے، آئی کہ مزنی ہستی سرداری، مزنی مردم آئی ابرا گوش داراں، آ وتی قوم بگوشیتے، اشانی بارہ، اشانی حقیقت ظاہر بکن۔ جہاد معنی ہمشی منی دوستاں۔ ہمشی جہاد گوشنتے۔ اے منی دوستاں، گڑا میں شمے سر واجباں۔ واجب ما شمارا گوش گئے، میں سر اے واجباں۔ ما واپسی ما لوگا مکش انہ منا چکارے۔ انہ تر کار ہے، تو دین اسلام، تو مسلمانی ہے۔ ترا کار ہستی، میں شباباں، میں نوجواناں، میں جنیناں، میں جنین چکاں، میں گہاراں، کماشاں، درستاں۔ کماش تو لوگا نشت کت کنے، وتی دین اسلام بارہ ابر کت کنے، وتی چکانی گوما، وتی جنین گوما۔ منی دوستاں، ما چی واسطہ افسوس ہمیشی کہ بعضی مردم میں طرفداری کننتے منافقانی، زانتے کہ منافقی، ان پرواہ نیستیں بلوچی۔ نبی صلی اللہ علیہ وسلم وتی ناکو گو جنگ کو۔ ابو لہب رسول اللہ حقیقی ناکو نہ؟ ادگہ کافر در حقیقی رسول اللہ وتی مردم نہ است۔ قریش تا درستیں مستریں قبیلہ تا عرب ہے۔ رسول اللہ ناکو ابو لہب۔ ابو جہل مزنیں یک وتی قوم سردار۔ صحابہ نگو، ان میں وتی گاں پرواہ نیستیں۔ وتیگاں ہو، ما وتیگاں دوست داریں، وتیگاں عزتہ بکن، بلے وہدے کہ وتیگ میں دین خراب گوشتیں، گڑا وتیگ نے۔ مارا دین وتی دوست تر بی۔ چہ وتی پتا چے، چہ وتی ماتاں، چہ وتی چکاں، چہ وتی مالاں، چہ وتی جندا، مارا وتی دین دوست تر بی۔ ہاو، ما کسی سر سختی نہ کنیں، ما کسی سر ظلم نہ کنیں، بلے میں دین بھی مگو۔ اگر تو لوٹے مت عزت کنیں، تو میں دین بھی عزت بکن۔ اگر تو نہ لوٹے مت گما سخت بئی، تو میں دین سر سخت مبی۔ وتی لٹکا تاب دے، ما لٹکا برت بھی کنیں۔ کل بلوچی ہمیں رویں۔ بلے انگہ مسلمانی ما۔ گڑا منی دوستاں، و اللہ سبحانہ و تعالی آخری ما دعا کناں کہ مارا شمارا دین پابندی توفیق بدن۔ کہ منافقاں اللہ سبحانہ و تعالی پاشک بکن و ناکام بکن۔ اللہ آئین حقیقت میں دیما ظاہر بکن۔ و میں قوم دل توکا جنینانی، مردینانی، چکانی، مزنینانی، جنکانی، بچکانی دین اسلامی دوستیا بدنتے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد، وجزاكم الله خير۔ و شمئے باز مہربانی کو شما نشتگے ای واز گوش داشتا و آخری شما واسطہ گوشگ بیتے ملائکت اللہ سبحانہ و تعالی کرا گوشنتے، اللہ گوشتے ما شمارا گواہ کتا اے ملائکتاں، اشانی واسطہ ما گوشن پادائی کہ شمئے سجیں گناہ بخشتگاں کہ شمار مبارک با۔